ناظرين ڪنڌڪوٽ پوليس 26 ڏينهن اڳ اغوا ٿيل نينگري کي بازياب ڪرائي ورتو آهي ان حوالي سان وڌيڪ اپڊيٽ ڪرڻ جي لاء اسان سان ٽيليفون لائين تي موجود آهي ڪنڌڪوٽ مان مهراڻ ٽي وي جو رپورٽر غلام رسول ميراڻي جي غلام رسول وڌيڪ اپڊيٽ ڪجو. جي بلڪل هي ڪنڌڪوٽ اي سيڪشن ٿاڻي جي حد آهي شالي وارو علائقو جتي پوليس ڪارروائي ڪندي هڪ ڏهه سالا جيڪي آ ٻارڙي هئي زينت سولنگي جيڪا مغوي هئي ان کي بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي آهي جڏهن ته ڪارروائي دوران جيڪو آهي ته پوليس اغوا ڪندڙ جيڪو هڪ گروهه هو ان مان هڪ ڄڻي کي جيڪو آهي ته عبدالنبي سولنگي کي اهو ماريو ويو آهي ۽ پوليس اها دعويٰ ڪري پئي ته اسان جيڪو آهي اغواڪارن سان مقابلو ٿي پيو، مقابلي دوران جيڪو آهي ته ٻنهي طرفن طرفن کان فائرنگ جي ڏي وٺ شروع ٿي وئي ۽ فائرنگ جي دوران جيڪو آهي ته هڪ اغواڪار جيڪو آهي اهو مارجي ويو آهي ۽ هن وقت جيڪو آهي ته ان اغواڪار جو جيڪو لاش آهي اهو پوليس هٿ ڪري ورتو آهي ۽ پوليس جو چوڻ آهي ته هي ڇويهه ڏينهن اڳ ۾ جيڪو آهي ته ٻارڙي زينت سولنگي کي ڪرمپور ٿاڻي جي حد مان جيڪو آهي اغوا ڪيو ويو هو ۽ هي ڪارروائي جيڪي آهي ته خفيه اطلاع تي جيڪو آهي اها ڪئي وئي آهي ان ۾ جيڪو آهي ته ڪنڌڪوٽ اي سيڪشن ٿاڻي جي پوليس ۽ مختلف ٿاڻن جي جيڪي پوليس نفري هئي اها ان ۾ شامل هئي ۽ وڌيڪ جيڪي آهي ته جيڪي ان جا ساٿي آهن اهي فرار ٿي ويا آهن ۽ پوليس جي جيڪي ڪارروائي هئي اها جاري هئي ۽ علائقي جو جيڪو آهي ته اهو گهيرو ڪري وڌيڪ جيڪو آهي ڪارروائي کي تيز ڪيو ويو آهي جي. غلام رسول اوهان جي مهرباني.